کي هاڻ ڇٽ جان گرميء مان. ان گرمي رنگ منهنجو ڦٽايو آ. گهر جي ڪم ڏاڍو ستايو آ. وري هي الائي ڪاڏانهون آيو آ. ماسي لڌي شالا. ابا خير تون خوش آهين ابا ٻيو خير آ. خير آ ماسي لڌي اهو ڀلا چاچو لڌو ڪونهي ڪا ڪاڏي ويو آ. ابا اهو چنڊ گهر ۾ هوندو ڪاٿي سڄو ڏينهن هوٽلن تي ٻاهر. پوء هاڻي زائفن سان ڪيئي ويڙا حوال ڪيم هاڻي چاچو لڌو هجي ها ته ان کي هڪ ڪم هيو اهو ڏسڻو هيو. ابا هيڏانهن ٿي ويو مٿئون ٿي ويو پوء. نه ماسي آ وڏي آ امڙ تون هيڏانهن ويهه. ابو هن هيڏانهن ٿي ويو. هيڏانهن ويهه. جانن جي ابا عزت هوندي هيڏانهن ٿي ويو. ابا ماسي مان دل سان چوان ٿو. ها ها ابو هيڏانهن ٿي ويو. ماسي وڏو تنهنجو قرب پيار آ نه بس ڇا ڪيون. ڪونهي ڪو چاچو لڌو ڪاڏي وا. ابا صبح جو نڪتو آهي هن ٽائيم توڻي گهر ظاهر ڪونهي ٿيو ابا تون ٻڌائي گهر ڏي خيري ڳوٺ ڏي خيري ابا. خير خير امان سلام ڏئي پئي. وعليڪم سلام وعليڪم سلام طبيعت ڪيئن هئي ادي. خوش هئي مڙئي اها دوا دارون هلي ٿي امان جي توکي خبر آ پڇاڙي در. بس ابا الله خير ڪندو. ابا دعا ڪندي ڪر امان کي الله حياتي ڏي. الله الله خير ڪندو ابا ڪيئن اچڻ ٿيو صدقو وڃائي. ماسي لڌي هجي ها چاچو لڌو ته ان کي ڪو نياپو ڏيڻو هيو هاڻي تون زائفان آهين هاڻي ڇا توکي ٻڌايان. ابا هاڻي ڪونهي نڀاڳو تون ٻڌاء اهڙي ڪا ڳالهه ڪونهي مان ئي تنهنجي ماسي آهيان ابا ڇو. ماسي هاڻي هوريان ٻڌايائين ٿو ڇوري ماري کبڙو مون کي رت ڪيو آ. ها. چئي ٿو شادي ڪرائي. پوء ادي کان جيڪو آ رشتو ورتو آ توکي خبر آ. ها. اهو هاڻي شادي ڪيون ٿا ستين تاريخ. ابا هي لاڪ ڊون لڳي پيا هي ڪوٽ مار لڳي پيا متان پوليس ٻڌئي ابا متان هڻئي ڌڪ وري. اما اهو سڄو بندوبست ڪيو آ اسان ڇوڪري جي تاريخ ئي ٻڌي آ ستين تاريخ جيڪي اسان جا گهرا دوست آهن گهرا جيڪي اسان جا قريبي رشتيدار آهن انهن کي سڏ ڏيون ٿا تون به ڪنهن کي نه ڏسجانء. پوء لڌي کي ڏسان ان کي ئي نه ڏسان. لڌي کي ٻڌائجانء نه چاچي لڌي کي ضرور ٻڌائڻو آ وڏو نه هجي شادي ڪهڙي ڪم جي. ابا چوندو ته پاڻ ئي ڪنهن کي نه ٻڌائي. بابا چاچو لڌو اسان جو گهرو رشتيدار آ نه چري آ ڇا ماسي لڌي صفا پڇاڙي ٿي آهين لڳي ٿو رنگ ڇو ڦٽي ويو ٿي صفا. بس ابا اها گرمي. لڳي ٿو ڪريما کپي وئي ٿي لڳوي ٿورو لڳوي ها لڳوي. بس ابا هاڻي پڇاڙي هاڻي ڇا ابا. مون کي خبر پئي مان کي چئي ٿي ماسي لڌي ڪريم ڊپ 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 هڻي چاچي لڌي کي گدائي ڪئي. بس ابا هاڻي ڪڏهن آ شادي؟ شادي ٿي ستين تاريخ توهان کي ڇهين تاريخ اچڻو آ هڪ ڏينهن اول توهان گهرا رشتيدار آهو نه اسان جا ته هڪ رات تون اچي رهجانء سيرا ڌيرا ياد ڪيون اچجانء. کوڙ کوڙ شهرا کوڙ پنهنجي ٻچي جي شادي تي سيرا نه چونديمانس پر ٻڌجانء کان بچي نه آهي نه ماسي هجي جيل ۾. چنچلي ماڻهو جيڪي رشتيدار قريبي آهن توکي ٻڌايان ٿو گهڙي گهڙي سمجهه نٿي اچئي. ها بس. معنيٰ انهن کي ڏسيو آ. سڄي برادري کي نه. ٻه ٽي ڏينهن ترسي آئي نه ابا. ڇورو هٿن کان وڃي پيو ماري پيو پنهنجو سر کڻي پيو گهر ۾ ٽٻٽڻ اصل ننڊ آرام ڦٽائي ڇڏي اٿئي ماڻهن سان زار ڌار لڙ ماسان ڌار تنهن کان پوء هوندس ڳيچي ۾ زال خبر پوندس جهڙي مهل خرچ به ها نه پوء هاڻي مان هلان ٿو اهو لازمي چاچي لڌي کي چئجانء. بس الله خير ڪري اچي لڌو. بس چونديانس هٿون هاڻي ته وزن وڌوسين هڪ ڪم ڪونهي نه هاڻي ته وري ڪپڙا ئي وٺي ڏيندو. سيرا لازمي ياد ڪرجانء اڄڪلهه مايون ٿيون ويٺيون چون اهي ڪلام سيرا چئجانء سيرا. ابا مان هاڻي سيرا چوان ٿي. ها ها ٻڌاء ڀلا هڪڙو. هن اڱڻ تي مور لڳي وئي بهاري لڳي وئي بهاري او گلن لاتي گلزاري. هن اڱڻ تي روز لڳي وئي بهار. او ائين سيرا چوندي بس ابا پڇاڙي ٿي وئي آ. اڄڪلهه جون نيون جوان ڇوڪريون نه ويٺيون سيرا چوندئي. ها ابا. توکي هاڻي ڇا ڏسان بس. بس ابا. سيرن ۾ سڪون آ. ٺيڪ آ هاڻي مان هلان ٿو دير ٿئي ٿي وري. چانهه ته پيائين نه ابا. بس هاڻي ماسي اها تنهنجي الاء ڪهڙي صلاح هوڏي ڪم ڪار ڪرڻو آ شادي جو ٺيڪ آ. ابا وري لڌو نه گلاس چوندي چانهه نه پيائين. خير آ خير آ گهر جي ڳالهه آ خير آ. ها سلام ني جاني. وعليڪم. گهرائي ڏي.